اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ درود پاک اللہ تبارک و تعالیٰ کی وہ نعمت ہے جس کی وجہ سے حقیقت بات یہ ہے کہ ہم بہت کچھ حاصل کرتے ہیں اور بہت کچھ حاصل کر سکتے ہیں۔ حضور اقدس صلی اللہ علیہ وسلم نے ایک حدیث مبارکہ میں فرمایا، انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ روایت فرماتے ہیں کہ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ من ذکرت عندہ، جس کے سامنے میرا تذکرہ کیا جائے، فلیصلی علیہ، اس کو چاہیے کہ میرے لیے درود پاک پڑھے۔ ومن صلی علیہ مرتن، جو شخص میرے لیے ایک مرتبہ درود پڑھے، صلی اللہ علیہ عشرن، اللہ 10 رحمتیں اس پر نازل فرمائیں گے۔ اور ایک روایت میں ہے من صلی علیہ صلاۃ واحدۃ، جو شخص مجھ پر ایک مرتبہ درود پاک پڑھے گا، صلی اللہ علیہ عشر صلوات، اللہ تبارک و تعالیٰ 10 رحمتیں اس کے لیے نازل فرمائیں گے۔ اور اسی طرح وحط عنہ 10 سیئات، اور 10 گناہ اس کے معاف کر دیے جائیں گے۔ ورفعہ بها 10 درجات، اور 10 درجات اس کے بلند کر دیے جائیں گے۔ اس حدیث کو امام احمد نے نقل کیا ہے، اور اسی طرح امام حبان نے بھی نقل کیا ہے، اور اسی طرح الترغیب والترہیب میں امام ابن منذری نے بھی نقل کیا ہے۔ اسی طرح حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے خود فرمایا، ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ راوی ہیں، جس میں فرمایا کہ ان اول الناس بی یوم القیامہ، سب سے پہلے قیامت کے دن جو شخص میرے قریب ہوگا، اکثرہم علیہ صلاۃً، جو مجھ پر زیادہ درود پڑھتا ہوگا۔ اسی طرح حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ سے ایک اور بھی روایت ہے، جس میں فرمایا کہ نبی علیہ السلام نے فرمایا ان للہ ملائکۃ سیاحین، زمین پر چلنے پھرنے والے فرشتوں کا ایک بہت بڑا گروہ ہے، یبلغنی عن امتی السلام، جو امت کی طرف سے مجھے سلام پہنچاتے ہیں۔ اسی طرح ایک حدیث میں فرمایا حضور صلی اللہ علیہ وسلم نے کہ جس شخص کے سامنے میرا نام لیا جائے اور مجھ پر وہ درود پاک نہ پڑھے، اس سے بڑا بخیل کوئی نہیں ہے۔ یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم، هو الحبیب الذی ترجى شفاعته لكل هول من الاحوال مقتحم۔ اس وقت میں آپ کے سامنے درود پاک کے یعنی 40 درود پاک جو حدیث سے ثابت ہیں، ان کا یہاں پہ آپ کے سامنے تلاوت کر رہا ہوں، تاکہ یہ گلدستہ درود پاک جو بھی پڑھے اور جہاں بھی پڑھا جائے یا جو بھی سنے اور جہاں بھی سنا جائے، اللہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم کی معیت، آپ کی محبت، آپ کا ساتھ ہمیں نصیب فرمائے، اور آپ کے وسیلہ جلیلہ سے ہماری مشکلات آسان فرمائے، ہماری زندگی میں، ہمارے کاروباروں میں برکتیں، رحمتیں، عافیتیں، ترقیاں نصیب فرمائے، اور ہمارے لیے محمد کریم کے وسیلہ جلیلہ سے دنیا میں غلبہ اور آخرت میں کامیابی نصیب فرمائے۔ عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ سے روایت کرتے ہوئے فرمایا کہ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا صلیتم علی النبی صلی اللہ علیہ وسلم، جب تم درود پاک پڑھا کرو نبی علیہ السلام کے لیے، فاحسنوا الصلاۃ علیہ، تو اچھے انداز میں درود پڑھا کرو، فإنکم لا تدرون لعل ذلک یعرض علیہ، کیونکہ تمہیں پتہ ہی نہیں، کیا پتہ حضور کے سامنے تمہارا درود پاک پیش کیا جا رہا ہو۔ علمنا، یہ کہا کہ ہمیں آپ سکھا دیجئے، تو آپ نے جواب میں فرمایا قولوا، کہو اللہم اجعل صلواتک ورحمتک وبرکاتک علی سید المرسلین وامام المتقین وخاتم النبیین محمد عبدک ورسولک امام الخیر وقائد الخیر ورسول الرحمہ، اللہم ابعثہ مقاما محمودا يغبط به الأولون والآخرون، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔
اللهم صل على محمد وعلى آل محمد وأنزله المقعد المقرب عندك. اللهم رب هذه الدعوة القائمة والصلاة النافعة صل على محمد وأرض عني رضا لا تسخط بعده أبدا. اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك على محمد وعلى آل محمد وارحم محمدا وآل محمد كما صليت وباركت ورحمت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على آل إبراهيم إنك حميد مجيد. وبارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل على محمد وأزواجه وذريته كما صليت على آل إبراهيم وبارك على محمد وأزواجه وذريته كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى أزواجه وذريته كما صليت على إبراهيم على آل إبراهيم وبارك على محمد وعلى أزواجه وذريته كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد النبي وأزواجه وأمهات المؤمنين وذريته وأهل بيته كما صليت على إبراهيم
إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم، وترحم على محمد وعلى آل محمد كما ترحمت على إبراهيم وعلى آل إبراهيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم ترحم على محمد وعلى آل محمد كما ترحمت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم تحنن على محمد وعلى آل محمد كما تحننت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. दरूद पाक का ये मजमूआ कुरान करीम में जो अल्लाह तबारक व तआला ने हुजूर की सिफ़ात बयान फरमाई या आपका एज़ाज़ बयान फरमाया, और बाज़ अहादीस में हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम का मकाम व मर्तबा जवामिउल कलिम होने के लिहाज से जो आया है, उस मुनासिबत से ये 40 अहादीस हैं जो बरकत के लिए पढ़ी जा रही है। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम अशरफ़ुस्सलाति वत्तस्लीम अला हबीबिका सय्यिदिना व नबिय्यिना मुहम्मद अब्दिका व रसूलिका नबिय्युर रहमह الذي أمرت المؤمنين بالصلاة والسلام عليه في كتابك، فبدأت بالصلاة عليه بنفسك وثنيت بملائكتك، فقلت يا من جل شانك إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك الذي أخذت له العهد على جميع الأنبياء والمرسلين، حيث قلت في حقه وإذ أخذ الله ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه، قال أقررتم وأخذتم على ذلكم إصري؟ قالوا أقررنا. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك الذي جعلت اتباعه موجبا لمحبتك، حيث قلت في حقه قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك الذي قرأت اسمه مع اسمك، حيث قلت في حقه ورفعنا لك ذكرك. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك الذي أكرمته بأكمل الخلق، حيث قلت في حقه وإنك لعلى خلق عظيم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك الذي أكرمته بالإسراء،
حيث قلت في حقه سبحان الذي يسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك صاحب المعراج والبراق الذي قلت في حقه ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك صاحب المقام المحمود الذي قلت في حقه عسى أن يبعثك ربك مقاما محمودا اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك صاحب الحوض المورود الذي قلت في حقه إنا أعطيناك الكوثر اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك النبي الأمي نبي الرحمة الذي قلت في حقه وما أرسلناك إلا رحمة للعالمين اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك الذي جعلت طاعته عين طاعتك حيث قلت في حقه ومن يطع الرسول فقد أطاع الله اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك الذي جعلت مبايعته عين مبايعتك حيث قلت في حقه إن الذين يبايعونك إنما يبايعون الله يد الله فوق أيديهم اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك الذي جعلت الإيمان به مقرونا بالإيمان بك حيث قلت في حقه يا أيها الذين آمنوا بالله ورسوله اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك الذي مننت على عبادك المؤمنين ببعثته فيهم حيث قلت في حقه لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك الذي أقسمت بحياته حيث قلت في حقه لعمرك إنهم لفي سكرتهم يعمهون اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك الذي نهيت المؤمنين أن يرفعوا أصواتهم فوق صوته حيث قلت في حقه يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك الرؤوف الرحيم حيث قلت في حقه وبالمؤمنين رؤوف رحيم اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك الذي تكفلت بحفظه حيث قلت واصبر لحكم ربك فإنك بأعيننا اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك
الذي ختمت به النبوة والرسالة، حيث قلت في حقه: ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك، الذي جعلته نبيا، الذي جعلته نورا، حيث قلت: قد جاءكم من الله نور وكتاب مبين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك، الذي قال عن نفسي: أنا سيد ولد آدم ولا فخر. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك، الذي أعطي جوامع الكلم، حيث قال عن نفسي: أعطيت جوامع الكلم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك، الذي أعطي مفاتيح خزائن الأرض، حيث قال عن نفسي: وإني قد أوتيت بمفاتيح خزائن الأرض. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك، الذي نصر بالرعب مسيرة شهر، حيث قال عن نفسي: ونصرت بالرعب بين يدي مسيرة شهر. اللهم صل على وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك، الذي أكرمته بإمامة الأنبياء، حيث قال عن نفسه: فجمع لي الأنبياء عليهم السلام، فقدمني جبريل حتى أممتهم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك، الذي اطلعته على كثير مما سيقع، حيث أخبر عن الدجال الأعور فقال: ومكتوب بين عينيه كافا. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك، الذي أعطي لواء الحمد، حيث قال عن نفسي: بيدي لواء الحمد ولا فخر. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك، الذي هو أول شافع وأول مشفع، حيث قال عن نفسي: أنا أول شافع ومشفع. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك، الذي يكون له كرسي عن يمين العرش، حيث قال عن نفسي: ثم أقوم عن يمين العرش، ليس أحد من الخلائق يقوم ذلك غيري. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك، الذي شق القمر بإشارتي. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك، الذي أنزل عليه القرآن معجزة أبدية إلى يوم الدين، تكفل المولى بحفظ دينه صلى الله عليه وسلم.
اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك الذي تكفلت بحفظ دينه، حيث قلت جل شانك: إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك الذي هو أول من يدخل الجنة. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك الذي قال: ما بين بيتي ومنبري روضة من رياض الجنة. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك الذي أقسمت له، حيث قلت جل شانك: والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى، وللآخرة خير لك من الأولى، ولسوف يعطيك ربك فترضى. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك الذي كان وجهه يتلالو كالقمر ليلة البدر. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك صاحب الوجه الأنور والجبين الأزهر. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك وعلى آله بقدر حسنه وجماله. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك الذي قال عن نفسي: أنا خاتم النبيين ولا نبي بعدي. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على حبيبك سيدنا ونبينا محمد عبدك ورسولك كما تحب وترضى، وبعدد ما تحب وترضى، وكما أنت أهله وكما هو أهله، وكلما ذكره الذاكرون، وكلما غفل عن ذكره الغافلون، وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأتباعه أجمعين إلى يوم الدين. اللهم صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. اللهم فسهل يا إلهي كل صعب بحرمة سيد الأبرار فسهل. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنحل به العقد وتنفرج به الكرب وتنال به الرغائب وتقضى به الحوائج ويستسقى الغمام بوجهه الكريم محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. اللهم ترحم على محمد وعلى آل محمد كما ترحمت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم تحنن على محمد وعلى آل محمد كما تحننت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
अल्लाहुम्मा सल्लिम अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लमत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद व बारिक व सल्लिम अला मुहम्मद व अला आलि मुहम्मद वरहम मुहम्मदन व आल मुहम्मद कमा सल्लैत व बारकत व तरहमत अला इब्राहीम व अला आलि इब्राहीम फिल आलमीन इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अब्दिक व रसूलिक कमा सल्लैत अला आलि इब्राहीम व बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकत अला आलि इब्राहीम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलि मुहम्मदिन कमा सल्लैत अला इब्राहीम व बारिक अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी कमा बारकत अला इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अब्दिक व रसूलिक नबिय्यिल उम्मी व अला आलि मुहम्मद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद सलातन तकूनु लक रिज़ा व लहू जज़ा व लिहक़्क़िही अदाअन व अअतिहिल वसीलता वल फ़ज़ीला वल मक़ामल महमूद अल्लज़ी वअदता व अज्ज़िही अन्ना मा हुवा अहलुहु व अज्ज़िही अफ़ज़ल मा जज़ैत नबिय्यन अन क़ौमिही व रसूलन अन उम्मतिही व सल्लि अला जमीइ इख़्वानिही मिनन नबिय्यीन वस्सालिहीन या अरहमर राहिमीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलि मुहम्मदिन कमा सल्लैत अला इब्राहीम व अला आलि इब्राहीम व बारिक अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलि मुहम्मदिन कमा बारकत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला अहलि बैतिही कमा सल्लैत अला इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन अलैना मअहुम अल्लाहुम्मा सल्लि अलैना मअहुम। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि बैतिही कमा बारकत अला इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अलैना मअहुम सलवातुल्लाहि व सलवातुल मुअ्मिनीन अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी। अल्लाहुम्मा जअल सलवातिक व रहमतक व बरकातिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा जअलतहु अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। व बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। व सल्लल्लाहु अला नबिय्यिल उम्मी। दरूद पाक के सलात के सीगों के बाद अत्तहियात के सीगों से भी हैं, और ये वो यूँ समझ लेना चाहिए कि हुज़ूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम जब मेराज पर तशरीफ़ ले गए, अल्लाह ताला से हम कलामी हुई, तो मुख्तलिफ़ अल्फाज रिवायात में मिलते हैं,
जो आपका और अल्लाह ताला का मुकालमा हुआ, उसमें है अत्तहिय्यातु लिल्लाहि वस्सलवातु वत्तय्यिबात, अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु व रहमतुल्लाहि व बरकातुहु, अस्सलामु अलैना व अला इबादिल्लाहिस सालिहीन, अशहदु अन ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु, अत्तहिय्यातु अत्तय्यिबातु अस्सलवातु लिल्लाह, अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु व रहमतुल्लाहि व बरकातुहु, अस्सलामु अलैना व अला इबादिल्लाहिस सालिहीन, अशहदु अन ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु, अत्तहिय्यातु लिल्लाहि अत्तय्यिबातु अस्सलवातु लिल्लाहि, अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु व रहमतुल्लाहि व बरकातुहु, अस्सलामु अलैना व अला इबादिल्लाहिस सालिहीन, अशहदु अन ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लह व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु, अत्तहिय्यातुल मुबारकातु अस्सलवातु अत्तय्यिबातु लिल्लाह, सलामुन अलैका अय्युहन नबिय्यु व रहमतुल्लाहि व बरकातुहु, सलामुन अलैना व अला इबादिल्लाहिस सालिहीन, अशहदु अन ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु, बिस्मिल्लाहि व बिल्लाहि अत्तहिय्यातु लिल्लाहि वस्सलवातु वत्तय्यिबात, अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु व रहमतुल्लाहि व बरकातुहु, अस्सलामु अलैना व अला इबादिल्लाहिस सालिहीन, अशहदु अन ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु, अस्अलुल्लाहुल जन्नत व अऊज़ु बिल्लाहि मिनन नार, अत्तहिय्यातु ज़्ज़ाकियातु लिल्लाहि अत्तय्यिबातु अस्सलवातु लिल्लाहि, अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु व रहमतुल्लाहि व बरकातुहु, अस्सलामु अलैना व अला इबादिल्लाहिस सालिहीन, अशहदु अन ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु, बिस्मिल्लाहि व बिल्लाह खैरल अस्मा, अत्तहिय्यातु अत्तय्यिबातु अस्सलवातु लिल्लाह, अशहदु अन ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लह व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु, अरसलहु बिलहक्कि बशीरन व नज़ीरा व अन्न अस्साअत आतियतुन ला रैब फ़ीहा, अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु व रहमतुल्लाहि व बरकातुहु, अस्सलामु अलैना व अला इबादिल्लाहिस सालिहीन, अल्लाहुम्मा इग़फ़िर ली वहदिनी, अत्तहिय्यातु अत्तय्यिबात वस्सलवातु वल मुल्कु लिल्लाह, अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु व रहमतुल्लाहि व बरकातुहु, बिस्मिल्लाहि अत्तहिय्यातु लिल्लाह, अस्सलवातु लिल्लाहि अज़्ज़ाकियातु लिल्लाह, अस्सलामु अलन नबिय्य व रहमतुल्लाहि व बरकातुहु, अस्सलामु अलैना व अला इबादिल्लाहिस सालिहीन, शहिदतु अन ला इलाहा इल्लल्लाह, शहिदतु अन्न मुहम्मदन रसूलुल्लाह, अत्तहिय्यातु अत्तय्यिबातु अस्सलवातु अज़्ज़ाकियातु लिल्लाह, अशहदु अन ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लह व अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु, अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु व रहमतुल्लाहि व बरकातुहु, अस्सलामु अलैना व अला इबादिल्लाहिस सालिहीन, अत्तहिय्यातु अत्तय्यिबातु अस्सलवातु अज़्ज़ाकियातु लिल्लाह, व अशहदु अन ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु, अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु व रहमतुल्लाहि व बरकातुहु, अस्सलामु अलैना व अला इबादिल्लाहिस सालिहीन, अत्तहिय्यातु अस्सलवातु लिल्लाह, अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु व रहमतुल्लाहि व बरकातुहु, अस्सलामु अलैना व अला इबादिल्लाहिस सालिहीन, अत्तहिय्यातु लिल्लाहि अस्सलवातु अत्तय्यिबातु, अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु व रहमतुल्लाहि अलैना व अला इबादिल्लाहिस सालिहीन, अशहदु अन ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु,
التحيات المباركات الصلوات الطيبات لله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله. بسم الله والسلام على رسول اللہ. یا اللہ یہ جو درود پاک پڑھا گیا ہے اسے اپنی بارگاہ میں قبول فرما. یا اللہ سننے والوں کو، پڑھنے والوں کو، پہنچانے والوں کو، بتانے والوں کو، سیکھنے والوں کو، سکھانے والوں کو، لکھنے والے کو، بتانے والوں کو، سب کو یا اللہ اپنی بارگاہ کا مقبول بنا. سب کی مرادیں پوری فرما، مشکلات آسان فرما. یا رب کریم ان درود پاکوں کو اپنی بارگاہ میں قبول فرماتے ہوئے محمد کریم کی بابرکت روح کو پہنچاتے ہوئے تمام انبیاء، تمام اولیاء، تمام صلحاء، تمام ائمہ، تمام مومنین، تمام اہل بیت، تمام صحابہ کرام، تمام مشائخ تمام مشائخ سلسلہ، یا اللہ تمام مومن مرد عورتیں آج تک جتنے فوت ہوئے، قیامت تک جتنے ہوں گے، یا اللہ اس کا فیض ان سب کو پہنچا. یا اللہ جتنے کافر ہیں ان کی ارواح کی طرف بھی یا اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی روح مبارکہ کو اور درود پاک کے فیض کو متوجہ فرما اور ان کی ہدایت اور رہنمائی کا سبب بنا. یا اللہ ہماری مرادوں کو پورا فرما، مشکلات کو آسان فرما. یا اللہ مسلمانوں پر بہت مشکل وقت ہے، یا اللہ محمد کریم کے طفیل مشکلات کو آسان فرما، معاملات کو آسان فرما، رحمتیں، برکتیں، عافیتیں نصیب فرما. یا اللہ جو بھی یہ درود پاک سنیں، جس مقصد اور مراد کے لیے سنیں، یا رب کریم اس کی مراد کو پورا فرما. اور جو بھی میری ان باتوں پر آمین کہے، یا اللہ سب کی دعاؤں کو، تمناؤں کو پورا فرما برحمتک یا ارحم الراحمین.